التماس دعا۔ اللهم صل على محمد وآل محمد۔ الٰہی قلبی مجروح، نفسی مجروح، عقلی مغلوب، احبائی غالب، عاداتی قلیل و معصیتی کثیر و لسانی مکرر بالذنوب، فکیف حیلتی یا ستار العیوب و یا علام الغیوب و یا کاشف الکروب، اغفر ذنوبی کلہا بحرمۃ محمد و آل محمد۔ یا غفار، یا غفار، یا غفار، برحمتک یا ارحم الراحمین۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم اجعلنی عندک وجیہا بالحسین علیہ السلام فی الدنیا والآخرۃ۔ اللہم العن قتلۃ امیر المؤمنین، اللہم العن قتلۃ الحسین واصحابہ۔ اللہم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات۔ یا من یفعل ما یشاء ولا یفعل ما یشاء احد غیرہ۔ یا من یفعل ما یشاء ولا یفعل ما یشاء احد غیرہ۔ یا من یفعل ما یشاء ولا یفعل ما یشاء احد غیرہ۔ یا من یفعل ما یشاء ولا یفعل ما یشاء احد غیرہ۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات۔ ما شاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ الواحد الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین ابی القاسم محمد وعلی وصیہ وزیرہ وابن عمہ وخلیفتہ علی ابن ابی طالب علیہ الصلوۃ، بھائی والے بلند آواز نال علی دی ذات السلام۔ الٰہی فی شأنہ، یا علی انت منی بمنزلۃ ہارون من موسیٰ، یا علی انت منی بمنزلۃ الراس من الجسد، لحمک لحمی، دمک دمی، روحک روحی، نفسک نفسی، یا علی انت منی وانا منک۔ نعرۂ حیدری۔ خطبہ اتھائیں ختم۔ تعارف دی محتاج ہستی نہیں۔ اللہ علماء حق دیاں زندگیاں دراز فرماوے۔ قبلہ صاحب دی ساری تقریر، قبلہ تقی شاہ صاحب دی ساری تقریر شرک دے خلاف ہئی۔ کیا ݙساواں او کتنا تے کیا ݙیندا پئے۔ کیا ݙساواں او کتنا تے کیا ݙیندا پئے۔ میݙے سوچے کنوں وی سوا ݙیندا پئے۔ کہیں سلسلے وچ وی مشرک نسے، توڑے مسکین ہیں تئیں خدا ݙیندا پئے۔ توڑے مسکین ہیں تئیں۔ کیا ݙساواں او کتنا تے کیا ݙیندا پئے۔ میݙے سوچیں کنوں وی سوا ݙیندا پئے۔ کہیں سلسلے وچ وی مشرک نسے، توڑے مسکین ہیں تئیں خدا ݙیندا پئے۔ نعرۂ حیدری۔ خدا آپ آہدے جو میں خدا ہاں، ولا وی بندے نہیں منیندے۔ خدا آپ آہدے جو میں خدا ہاں، ولا وی۔ چاچا بہادر خان شاعر بندہ ہے تے جھنگ دا بندہ ہے۔ اے تھوڑا جیہا مسئلہ ایہو جیہا ہے جو میݙے تے فتویٰ نہ لڳوائے، پچھوں عالم دین تشریف فرما ہے۔ تقی شاہ صاحب دے بعد میݙا پڑھݨا ہے ایویں جیویں بندہ وضو دے بعد ولا تیمم ٻیٹھا کریندا ہووے، لیکن مجبوری ہے۔ تے بہرحال، میں عرض کیتم، خدا آپ آہدے جو میں خدا ہاں، ولا وی بندے نہیں منیندے۔ اے تاں واقعہ سݨدے ہو جو بھئی او نصیری، اے سݨایا ویندے ڈھیر سارا واقعہ، پراݨے سݙے جانی اے سݨیندے ہن، شیعہ قوم کوں جوش ݙیواوݨ واسطے، بھئی ہک قوم آباد شام دے علاقے اچ نصیری ہن، او علی کوں خدا منیندن، اے اوندی اولاد ہن جیڑھا مولا علی کوں آکھیا ہاسی جو تساں خدا ہو۔ سرکار ناراض تھی پئن، حضرت نے اونکوں تلوار ماری۔ پتہ نہیں کیڑھی کتاب وچ ہے، کتھوں پڑھے نے، سݨدے ہاسے سئیں بچپن کنے مجلس وچ۔ حضرت اونکوں گویا مار ݙتا، وت حضرت نے اونکوں جیوایا۔ او ایݙا ضدی ہا، اوں آکھے اڳے شک ہا، ہݨ پک تھی ڳئے۔ اللہ ہی تے ایہو کم کریندے، مریندا ہی ہے، جیویندا ہی ہے، تاں میکوں مرایا ہی ہے، تے ماریا ہی ہے، تے جیوایا ہی ہے۔ پر ڈھیر سارے مقرر ودھ ویندے ہن، بھئی اتنا دفعہ مولا ماریا تے اتنا دفعہ جیوایا۔ آخر اے ممبر کنے کہ آخر ٹیلی فون قدرت ہویا، او یا علی، اتنا مخلوق جو میکوں خدا منݨ آلی ہے، ہک تیݙا ہی ہووے پیا۔ چلو مومن آہدا نعرہ حیدری۔ ایویں ہے کوئی نا؟ اے مطلب تساں میری گواہی ݙیسو۔ او ساری زندگی جیڑھے ممبر توں ہک قصیدہ پڑھیندا رہ ڳئے، میں ݙساواں میں عرشاں تے کیا ویکھیا ہے، میں خدا دی جا تے اپݨا بھرا ویکھیا ہے۔ تے تساں آہدے ہو سی، او خدا کوں نہیں منیندے، اساں خدا کوں منیندے۔ کہیں بندے تردید کیتی؟ میں ݙوجھی جماعت، تریجھی جماعت پڑھدا ہم نا، میکوں مجلسیں سݨݨ دا اتنا شوق ہا، بستہ بوجھے چا رکھدا ہمی تے مجلس تے ٹر پوندا ہمی۔ تے میݙے کلاس فیلو چغلی پاوے نا، میݙے بابے کوں آکھے نا، سئیں اڄ میں اوں ویلے مسکین ہامی، پر ایں نہ ہم، کجھ ٻیا ہامی۔ تے او آکھے نا، سئیں اڄ سکول نہیں آیا۔ تے بابا میں کنے پچھیا، میں ذرا تیݙی رپورٹ جو سکول نہیں ڳیا۔ تے میں بابے کوں آکھا، بابا میں مجلس تے ڳیا ہم۔ تے میݙا بابا ایہو جیہاں سخی آہدا، بابا اوہی سکول ہے۔ چلو مجلس تے ڳئی، کشا یاد آئی۔ اے جیندا نتیجہ جو اڄ میں کجھ نہ کجھ لیندا پیاں۔ اے جی میں او ڳالھیں پیا کریندا جیڑھیاں میں آپ سݨین۔ میں ݙساواں میں عرشاں تے کیا ویکھیا ہے۔ میں خدا دی جا تے اپݨا بھرا ویکھیا ہے۔ اے قصیدے سݨین سے۔ اے میں ناں نہیں گھندا، ڈھیر سارے بندے دے دل ݙکھ ویسن۔ جو او جیڑھے پڑھدے ہن، او ہی بڑے کاریگر ہن، کہیں کوں چاچا، کہیں کوں ماما، کہیں کوں بھرا۔ اے وݙا مصرع ہی پڑھے نا، کہیں نال تعلق دا۔ ہݨ کئی کئی بندے آہدن، سئیں اساں بادشاہ اتنا قریبی ہیں اوندے، ساݙا پردہ ہی کائے نہیں۔ ایویں ہے کوئی نا؟ ساݙا سئیں انہاں کنے پردہ ہی کائے نہیں۔ اوئے کاذبا، اللہ آہدے پردہ ہے، رسول آہدے پردہ ہے، امام آہدے پردہ ہے، غیرت آہدی ہے پردہ ہے، توں کیڑھی بلا ہے؟ توجہ ہے یا کوئی نا؟ مسکین سمجھ کے چپ کیتی ٻیٹھے ہو میرے خیال۔ اے کیڑھا قرب دا نتیجہ ہے جو ساݙا پردہ کائے نہیں؟ ایندا مطلب ہے اللہ ہی کائے نہیں، کوڑ مارے، نعوذ باللہ، نبی وی کوڑ مارے، نبی تے الزام، امام تے الزام نہ۔ اے قربت دا نتیجہ نہیں، اے کوئی قربت نہیں جو ساݙا پردہ کائے نہیں۔ قربت تے ہے جو اوندے اتے مصیبت آوے، میں حاضر ہو وینداں، میݙی سݨن تے او حاضر ہو ویندن۔ اے جناب امیر المومنین جیڑھے دوستی دے نتائج دے سر بہرحال، پر اے قصیدے ہی اساں سݨدے رہ ڳئے۔ بھئی ہک ملنگ پیا ویندا ہا، یعنی ملنگ ٻیٹھا ہک جا تے، تے ہک ملا گزرے، ملنگ ٻیٹھا اپݨے کاروائی کریندا، تے لائی ٻیٹھا، علی رب، علی رب، علی رب۔ ملا آکھے، اوئے، کݙاں اے علی، کݙاں رب اے؟ اوں آکھیا، نہیں، میں علی کوں رب منینداں۔ اوں آکھیا، او رب اے، اے علی رب نہیں۔ اوں آکھیا، آ وت رب دا مقابلہ کریندے ہیں۔ توجہ ہے یا کائے؟ اوں آکھیا، آ رب دا مقابلہ کریندے ہیں۔ ݙس پئی تیݙا رب کیا کریندے تے میݙا رب کیا کریندے؟ شروع تھی ڳئے شاعر۔ اللہ کیتے بہادر خان کوں، ساکوں اللہ دی ذات نے ایں مرض کنے بچائے جو میں آکھ ڳیاں کہیں سلسلے وچ وی مشرک نسے۔ البتہ ہک جا توں خان صاحب میں ݙردا ناراض نہ تھیوائے۔ اے لکھ تے کھڑاں بھئی کہیں سلسلے وچ وی مشرک نسے۔ وت میں سوچے مسکینا، اے جیڑھا مجلس پڑھ کے اے نذر دی انتظار کریسے، بھئی نذر کوں سݙو، میکوں راہ لاوے۔ اے تاں خیر نظر چنڳا جوان ہے، میکوں سڄی عمر نال ݙے ݙتے سے، میکوں انتظار نہ کرݨی پوسی۔ ٹھیک ہے نا سئیں؟ اے جیڑھی انتظار کریندے جی بانی کوں سݙو، ساکوں راہ لاوے، جݙاں اساں آندے ہیں بانی گھن آندے، آپ نہیں سے آویندے۔ تے اے ہݨ جیڑھا سݙیندا پئے بانی سئیں آؤ راہ لاؤ۔ اوں ویلے میں آہداں کیمرہ ہووے بہادر خان، تیݙا تاں ٹوٹا زمین دا ہے، شکر کر اللہ دی ذات دا۔ کیمرہ ہووے تاں بندہ فوٹو چھک گھنے۔ جݙے بندہ کھڑا ہوندے، ضمیر آہدے ٹر پو۔ حسین حسین کیتی، علی علی کیتی، کوئی احسان تاں نہیں کیتا۔ ضرورت آہدی ہے، ٻال اڳوں برسین نہیں کھاندے، کئی شے گھن کے ونڄ۔ اے اوں ویلے وݙا اوکھا لمحہ ہوندے، تے میں ݙٹھے وی لمحے کوں کہ ہتھوں خالی طبیعت وی تنگ رہندی ہے۔ اے میں پرسوں مولوی غلام رسول دے مجلس بݨی ہے، او بانی اڄ تئیں نہیں آئے۔ پتہ نہیں کتنی دفعہ شیطان میکوں ڈھائے، انہیں کوں فون کر، انہیں کوں پچھ، کتھاں ہن، کیویں ہن۔ اے وݙا نامراد ہے، مولوی خیر محمد صاحب دا، میں لطیفہ نہیں سݨدا۔ مولوی خیر محمد دا لفافہ جو ملے تاں اے نامراد ڈھا گھندے، آہدے ݙیکھ سہی کتنا ہے۔ مولوی خیر محمد دا، میں کئی دفعہ شیطان کوں آہداں، نامرادا، میݙے ݙیکھݨ نال اے ودھ نہ ویسن، نہ میکوں خراب کر، جتھاں کرایہ منگسن میں کڈھ کے ݙیساں چا، پتہ لڳ ویسی۔ او ݙوجھا خیال ݙیندے، اے مرے ݙیکھ تاں سہی، کوئی ڳنڈھ کپ کے نہیں، پتہ تاں لڳے جو کتنا ہن۔ توجہ ہے یا کوئی نہ؟ یعنی اوندا طریقہ کار تے ہݨ شیطان دی کارروائی پئے سݨیندے نا قبلہ صاحب، بھئی شیطان کیویں کارروائی کریندے؟ میں تاں اپݨی حقیقت پیا سݨینداں کہ شیطان کارروائی کریندا کیویں۔ ݙیکھ کتنا ہے۔ ڈھیر مل ڳئے تے خوش تھی ڳیا۔ میکوں ہک بانی آکھے، ایسی یاد ہی وے، ساکوں یاد رکھی ودے ہو۔ میں آکھے جی میں ݙو قسم دے بانی یاد رہندن، ہک جیڑھا سب کنے زیادہ ڈھیر ݙیوے، جیڑھا ٻیا ککھ نہ ݙیوے۔ جیڑھا کشا نہ ݙیوے، اوہی یاد رہندے، جیڑھا ٻہوں ݙیوے، اوہی یاد رہندے۔ تے میں شعر کہ ہتھوں خالی طبیعت وی تنگ رہندی ہے۔ میں لطیفہ نہیں پیا کریندا، حقیقت درد دل ہے۔ ہتھوں خالی طبیعت وی تنگ رہندی ہے۔ اے خواہش وی دنیا دے سنگ رہندی ہے۔ میݙا مولا، میݙی کوئی مدد تھی ونڄے، میݙی ابلیس دے نال جنگ رہندی ہے۔ زر اینجھی ݙیوا جو زواری کراں۔ خان صاحب محسوس نہ کراہے۔ اے میݙی لطیفہ گوئی دی عادت نہیں، میݙی عادت ہے بھئی کہیں ڳالھ سمجھاوݨ دے واسطے میں ایویں کرینداں۔ ہو سڳدے تہاݙی اے نفیس مزاج تے گراں گزری ہووے تاں میں معافی منگداں کہ زر اینجھی ݙیوا جو زواری کراں، حج بیت اللہ دا وارو واری کراں۔ اے وی معصوم دے فرمان دی روشنی اچ لکھے۔ سرکار کنے ہک بندہ آئے، مولا دعا کرو اللہ مال ݙیوے۔ کیا کریسیں؟ مولا کہیں غریب دی مدد کریساں، کہیں دا گھر بݨوا ݙیساں۔ سرکار فرمائے، ایہو تاں دین ہے، ایہو تاں دین ہے نا۔ مولوی ممتاز حسین پڑھدے نا پئے بھئی مومن دا حصہ ہے۔ زر اینجھی ݙیوا جو زواری کراں، حج بیت اللہ دا وارو واری کراں۔ میݙا مولا میݙی اے دعا رہندی ہے، ہووے زندگی عطا عزاداری کراں، ہووے زندگی عطا عزاداری کراں۔ نہ ممکن ہے سوچ اچ خدا آ ونڄے، نہ ممکن ہے سوچ اچ خدا آ ونڄے، کیویں سوچے توں آ تے کیا آ ونڄے۔ قسم رب دی مسکین حر بݨ ویسیں، سمجھ وچ اگر کربلا آ ونڄے۔ نعرہ حیدری۔ کربلا اچ عقیدہ توحید ملدے، کربلا اچ ہر شے ملدی ہے۔ میں ڳالھ پیا کرینداں جیڑھی، او ربے دا مقابلہ ہݨ تک ہی پڑھیندا پئے۔ پتہ نہیں کیندے ساݙی قوم دی غیرت مر ڳئی ہے۔ بھئی تیݙا رب مشکل چا پیندا ہے، میݙا رب مشکل کشا۔ ہاں، تیݙا رب مشکل چا پیندے، میݙا رب مشکل کشا۔ میݙا رب شربت پلیندے، تیݙا رب ݙیندے سزا۔ اے قصیدے پئے پڑھیندن، بھئی اخیر اچ اوہو رب ݙاڈھا تھی ویندے جیڑھا ملنگ والا ہوندے۔ ݙساؤ، اے مذہب ہے؟ علی آپ آہدے جو میں، خدا آپ آہدے جو میں خدا ہاں، ولا وی بندے نہیں منیندے۔ خدا آپ آہدے جو میں خدا ہاں، ولا وی بندے نہیں منیندے۔ علی کوں آپے خدا سݙیندن، علی ناراض ہے، علی مریندے۔ سمجھ نہیں آندا حسینی ڳالھ دا۔ علی کوں کیویں خدا الیندے؟ علی تے اتنا عظیم تر ہے، خدا وی ایکوں علی سݙیندے۔ خدا خدا ہے، علی علی ہے۔ ادب ہے میکوں، میں با ادب ہاں۔ مسکین اتنا ضرور آہداں، خدا کوں ناز ہے، علی دا رب ہاں۔ تبارک اللہ احسن الخالقین۔ اللہ دی ذات ایں شرک دی مصیبت کنے ساکوں محفوظ و مامون رکھے۔ دوستو، اللہ انہاں علماء دا سایہ ساݙے سریں تے قائم رکھے۔ میں تے ہک عالم دین کنے ایویں سݨے کہ ایسی کوئی ذات بلند ہے جو سرکار سید الشہداء نے اتنے خرچے دے بعد دعائیہ انداز وچ اظہار کیتے، میرا مالک، تیں دین بچاوݨ وچ کہیں نہ کہیں دا اظہار، کہیں دا انتخاب تے کرݨا ہا۔ میرا مالک، میں حسین تیرا شکر گزار ہاں جو تیں میں حسین دا انتخاب کیتے۔ اے پراݨے بزرگ شعراء لکھ ڳئے، ہے دستور جو باغ کوں مالی محنت نال پلیندے۔ ہے دستور جو باغ کوں مالی محنت نال پلیندے، کٹ کشالے اوکھ وچالے آ ثمر تیار کریندے۔ آ لنگھدا کوئی باغ دے نیڑے ہتھ لاوݨ توں ہٹکیندے۔ ارمان حسین دی دید رہی، رہے میوے لوگ تڑیندے۔ کیسے انداز نال مصاحب آہدے، راوی ݙیہدا رہ ڳئے مالی باغ اڄڑدا۔ رکھ ہتھ کمر تے پیو اکبر دا، ڳاہے ٹردا تے ڳاہے کھڑدا۔ جئیں ٻوٹی دے کول ونڄے، ونڄے برگو برگ نکھڑدا۔ ہر ہک شاخ دے کول کھڑو وتے حمد خدا کوں پڑھدا۔ اے ݙو بند ہن پراݨے۔ تے تریجھا بند سݨ جو کتنا توحید پرست ہے میݙا مولا حسین۔ میݙا خالق تعلیم، میݙا خالق فرض ادائیگی دی کیتی کوشش میں ہر چند ہے۔ میݙا خالق فرض ادائیگی دی کیتی کوشش میں ہر چند ہے۔ میݙی ہر قربانی جانی توں تیری عظمت ڈھیر بلند ہے۔ میݙا خالق فرض ادائیگی دی کیتی کوشش میں ہر چند ہے۔ میݙی ہر قربانی جانی توں تیری عظمت ڈھیر بلند ہے۔ میݙیاں بھیݨیں تھی تیار ٻیٹھن توڑے شام دا اوکھا پندھ۔ میݙیاں بھیݨیں تھی تیار ٻیٹھن توڑے شام دا اوکھا پندھ ہے۔ میں اڄڑ ونڄاں تیݙا سجدہ رہے، شبیر کوں ڳالھ پسند ہے۔ میں اڄڑ ونڄاں تیݙا سجدہ رہے، شبیر کوں ڳالھ پسند ہے۔ علماء نے تجزیے کیتن، علماء مفکرین نے جو کربلا دا اوکھا ویلھا کیڑھا ہا، کربلا وچ سب توں بڑا مصائب کیڑھا ہا؟ فرمیندن کربلا دا سب توں وݙا مصائب ہے کربلا دی تس۔ کربلا دی تس سب توں وݙا مصائب ہے۔ پچھا ڳیا آقا دلیل؟ فرمائے نے کہیں مصائب دی حسین مولا وصیت نہیں فرمائی۔ کربلا دی تس ایݙا وݙا مصائب ہے جو مظلوم آپ فرمائے، میݙی دھی سکینہ، میݙے شیعاں کوں ݙساویں، جݙاں ٹھڈا پاݨی پیوو، میں حسین دی تس کوں یاد کرو۔ جݙاں ٹھڈا پاݨی پیوو، میں حسین دی تس کوں یاد کراہے۔ شیعہ میاݨی چوں جیڑھی زیارت الٰہیہ چھپی، اوندے لفظ ہن، السلام علی شفاء الذابلات۔ میݙا امام زمانہ فرمائے، میݙا سلام انہیں لبیں تے جیڑھے تریہہ توں خشک ہو چکے ہن۔ السلام علی مجراہ کاسات الرماح۔ میݙا سلام اوں تسے تے جیکوں نیزیں دے کاسیاں نال پاݨی پلایا۔ غریب آہدا، یا رب الیک المشتکی، میݙا اللہ میݙی فریاد تائیں تائیں ہے۔ ݙوجھا، بھئی کربلا دا ایہا سب توں بڑا مصائب، کربلا دا اوکھا ویلھا، فرمیندے اوکھا ویلھا ہا، جݙاں تسی بھیݨ دے دروازے تے تسے بھرا اے آواز ݙتی ہے، یا اختی ائتینی بثوب عتیق، بھیݨ میکوں پراݨی پوشاک چا ݙے۔ شریفہ بھیݨیں بھراویں والے ٻیٹھے ہو، قبلہ کوں ٹائم ݙیواں، بھیݨ بھرا دا رشتہ ہی اللہ دی ذات نے ایہو جیہا بݨائے کہ بھیݨ بھرا دے بدن تے بوسیدہ لباس برداشت نہیں کر سڳدی۔ اے تاں او بھیݨ ہے جیندے متعلق سعادت الدارین وچ علامہ صاحب لکھے، اے او بھیݨ ہے بھرا نال اتنا پیار ہاسی جو ہر واجب نماز توں پہلے پھردیں تئیں پہلے بھرا دے چہرے دی زیارت کریندی ہئی، وت واجب نماز پڑھدی ہئی۔ اللہ ڄاݨے اے لفظ تاں بݨدن جو بی بی آکھیا، حسین پراݨی پوشاک کیوں منگدیں؟ بابے علی دا جوڑا منگ میں ݙیواں، نانے محمد تبرکات دا وارث جو ہے حسین، نانے نبی دا کمربند میں ݙیواں۔ اے سوال بݨدے، جواب ایندا ایہو بݨدے، ملک صاحب آہدن، آکھن ہا تے آکھ سڳدے ہن، میݙی بھیݨ میں ڄاݨداں، میݙی شہادت دے بعد میݙی لاش تے روٹی پائی ونڄݨی، کوئی میݙا کمر بند گھن ویسی، کوئی میݙا عمامہ گھن ویسی، کوئی مندری دے بدلے انڳل نال گھن ویسی۔ پراݨی ایں واسطے پینداں، فقط پراݨی گدھی نسی، فقط گدھی نسی، ماں جاہ جاہ توں چاک ٻیٹھا کریندے۔ استاد العلماء دے لفظ ہن قبلہ محمد یار شاہ صاحب دے، کربلا دے ݙو ایہو جہے شہید ہن جنہاں دا زندگی اچ مستوراں پتھراں نال ماتم کیتے۔ پہلا شہید حسین دا سوہݨا ٻچڑا، جݙاں اکبر پیا ٹردا ہا، مستوراں آہدن، ارحم علی غربتنا، اکبر ساݙی غربت تے ترس کر۔ تیݙے بعد نام محمد دی زیارت دا کیویں کریسوں؟ ݙوجھا شہید فرمیندن، ایہو سکینہ دا تسا بابا، جݙاں ٹردا پیا، کوئی بی بی آہدی، ماما ساکوں کہیں دے آسرے چھوڑی ویندیں؟ کوئی بی بی آہدی، بابا ساکوں کہیں دے آسرے چھوڑی ویندیں؟ شریفو، یکا ودعہ نمی پڑھ سڳدا، علماء نے کئی ودعے لکھن۔ اے آخری ودعہ جݙاں حسین بھیݨیں دے درمیان ودعہ کر کے ٹرے، ایویں لکھے قبلہ صاحب جو سامݨے آئی اے دھی سکینہ، بابے دی تیاری ݙیکھ کے آہدی اے، یا ابتہ استسلمت للموت، بابا کیا موت دا پکا ارادہ کر گھدے وے؟ نظر شمالا و جنوبا، حسین سڄے ݙٹھے، کھٻے ݙٹھے، فرمیندن، سکینہ لا ناصر ولا معین، جیندا کوئی نہ ریہا ہووے، او موت نہ ونڄے تے کن ونڄے۔ شریفا، میں پڑھے تیں سݨے، حسین دی دھی دا ہتھ سر تے آ ڳئے۔ آہدی اے، بابا جے تساں موت دا پکا ارادہ کیتے، ردنا الی حرم جدنا، ساکوں تاں نانے دے مدینے پہنچائی۔